الحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد۔ امام بخاری رحمہ اللہ روچگ ءِ فضیلت ءِ بابت ءَ حدیث روایت کاں۔ حدیث نمبر 1904 ایں۔ گوشیت کہ حدثنا ابراہیم بن موسیٰ اخبرنا هشام بن يوسف عن ابن جريج قال اخبرني عطاء عن ابي صالح الزيات انه سمع ابا هريرة رضي الله عنه۔ حدیث ءِ سند ءِ بیان کنگ ءَ رند ابو ہریرہ ءَ بارت ءُ سر کنت کہ آئی گوشت، قال رسول الله صلى الله عليه وسلم، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت، قال الله، اللہ پاک گوشیت۔ اے حدیث قدسی اے، یعنی آ حدیث کہ آئی توکا اللہ ءِ پیغمبر پدا بگوشی، قال الله، اللہ ءَ گوشت، گڑا آ حدیث ءَ ما گوشیں حدیث قدسی۔ یعنی اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم، عموماً حدیث چونا عام حدیث کہ آ حدیث قدسی نہاں، آ کاینت ءُ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ سر بنت ءُ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گفتار کے۔ بلے اے حدیث توکا خصوصیت ہمشیں کہ اللہ ءِ پیغمبر ءَ تاں سر بی، پدا اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ قال الله، اللہ ءَ گوشت، كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به۔ ابن آدم ءِ ہر عمل آئی واسطہ ایں بغیر روچگا کہ آ پرمن ایں۔ ادا پرچہ خاصی کنگا ایں؟ اشی بازیں اسباب بوت کناں۔ اور یک عمل، یکے ہمشیں کہ آئی توکا ریا ءِ امکانات چہ درستیں عملاں کمتراں۔ انچو پرچہ کہ ما شما گندیں، چونائی ءَ ریا چی ایں؟ ریا ہمے عمل ایں کہ یک مردمے مردمانی خاطرا یک کارے کن، بلے وہدے کہ آ تنہا بیت ءُ اودا مردم نہ بی، آئی ءَ آ کار ءِ کنگ ءِ گنجائش، راہے اگر بگندی، گڑا ہما کار ءَ کن، پرچہ آئی مقصد خدا ءِ رضا نہ بوتا، اللہ ءِ رضا نہ بوتا، مردمانی رضا بوتا۔ بلے روچگ داروک ایوک ہم بیت ءُ انگتا نوا۔ ایوکیں، نئے جاندارے ہا، نئے مرگے ہا، نئے مردمے ہا، ہچ چیز نی، ایوک ءُ تنہائیں یک کمرہ توکا اگر ببی، بلے انگا آ نوارت ءُ روچگا وتیا نپروشی۔ یعنی اے عمل توکا ریا ءِ امکانات چہ درستاں کمتراں۔ پمشا اللہ فرمانی، فإنه لي، اے پرمن ایں، وأنا أجزي به، او اشی جزایا من وت دیاں۔ جزائے چی ایں؟ مز اللہ رب العالمین ءَ نگیشینت۔ اے حدیث توکا، حدیث قدسی توکا نگیشت آئی اجر ءُ مز۔ یعنی آ یک ہنچیں مزنیں عظیمیں اجرے بی کہ آئی توقع من تو داشت نہ کنے دا۔ اللہ تبارک و تعالی ہنچیں اجرے آئی ءَ داں۔ آ بے حسابیں مزنیں اجرے بیت۔ پرچہ کہ روچگ صبر ءِ نام ایں۔ اور صابرانی بارہ اللہ تبارک و تعالی ہما مردم کہ صبر کناں، اللہ قرآن پاک توکا فرمانی، انما یوفی الصابرون اجرهم بغیر حساب۔ بے شک کہ صبر کنوک ءُ اوپار کشیں مردم، آہاں آہانی اجر بے حساب ءُ دادا دیگ بیت۔ ہنچیں بلاہیں عظیمیں مزنیں اجرے آہاں دیگ بیت۔ اور روچگ ہم صبر ءِ نام ایں، تو چہ ورگا وتا دارے، چہ بازیں ہنچیں چیزاں کہ آ عام ٹیمبا پر تو آہانی کنگ جائز ایں، ہلار ایں، آہانی کنگ، آہانی ورگ لہتی چیزے پر تو آ ہلاریں چیزاں، بلے آہاں تو نہ ورے۔ آ دگہ بازیں عمل ہا کہ آہانی کنگا پرواہ نیست، بلے روچگ ءِ حالتا تو آہاں نہ کنے۔ کئی خاطرا؟ اللہ رب العالمین ءِ خاطرا۔ یعنی تو صبر کنگا ئے، اوپار کنگا ئے کہ من اللہ ءَ گوشتہ صبر کن تاں روچ ءِ ایر روگ وہدا من صبر کتا۔ پمشا اودا صابراں ہم اللہ تبارک و تعالی صبر کنوکاں ہم قرآن پاک توکا فرمائنی من بے حساب مزد دیاں۔ و اے حدیث توکا ہم روچگ داروک ءِ بابتا اللہ فرمائنی، وانا اجزی بہ، ما آئی جزایا دیاں۔ والصیام جنۃ، اور روچگ اسپرے، یعنی اسپر چے واسطہ استعمال بی؟ اسپر بچائینگ واسطہ، رکینگ واسطہ استعمال کنگ بی۔ یعنی مردم اسپرا وتا چہ جنگ توکا، چہ زہما، چہ ہر وڑیں چیزے کہ آئی ءَ نقصانے بداں، آئی ءَ ترا اسپر داری۔ نوں اللہ تبارک و تعالی اے حدیث قدسی توکا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ اللہ گوشت، الصیام جنۃ، روچگ اسپرے، یعنی ترا چہ دوزہ ءَ، تئی و دوزہ ءِ درمیان ءَ یک بندی ءِ کار ءَ کن، یک اسپری ءِ کار ءَ کن۔ دیما فرمانی، واذا کان یوم صوم احدکم، اور آ روچا کہ شمئے روچگ ءِ روچ بی، فلا یرفث ولا یصخب، گڑا نہ کہ بد و ردیں گپے بجاں، نہ کہ بے فائدہیں ہبرے بکاں۔ فان سابہ احد او قاتلہ، اگر یکے آئی ءَ بد گوشت و یا زائی دات یا بد کلامی کت یا مڑتے گوں، فلیقل، گڑا بگوشیت، انی امرؤ صائم، ما مردمیاں کہ روچگ ءِ حالتایاں۔ والذی نفس محمد بیدہ، اللہ ءِ پیغمبر پدا ادا فرمائنگا ایں، منا ہما ذات ءِ سوگندیں کہ محمدی نفس و محمدی جان آئی دستایاں، لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، کہ روچگ داروک ءِ دپ ءِ ہما بدل بوتگیں بو کہ روچگ ءِ حالت ءَ آئی دپ ءِ بو بدل بی، اے اللہ ءِ نزیک ءَ چہ مسک ءِ وشبو ءَ ہم مزن شانترین و بہترین و دوزناکترین چیزے۔ للصائم فرحتان یفرحہما، روچگ داروک ءِ واسطہ دو وشی ہست کہ آ سک گل بی آنی وہدا۔ اذا افطر فرح، وہدی کہ دبوج کن گل بی، و اذا لقی ربہ فرح بصومہ، اور وقتی کہ وتی پروردگار ءَ ملاقات کن، آ ٹیمبا ہم، آ وہدا ہم گل بی۔ پرچا؟ ہنچو کہ ساری ءَ اے حدیث توکا ہستا کہ اللہ تبارک و تعالی روچگ ءِ مز باریا بیان نہ کن مزا، بلکہ گوشی آئی مزا من دیاں، بے حسابیں مزے، پمشا اللہ ءِ الفاظانی توکا قید کنگا نہ ایں۔ آ ہنچیں مزنیں مزے کہ اللہ داں۔ نوں بندہ وقتی کہ اے ادا آخرا گوشگائیں دو خوشیاں، یکے ہمشیں کہ دبوج وہدا گل بی، بلے مزنیں خوشی ہمائیں کہ آ اللہ ءِ گوما وہدے کہ ملاقات کاں سک گل بی، پرچا اللہ رب العالمین آئی ءَ یک ہنچیں مزے داں، بہشت ءِ صورتا یا بہشت ءِ توک ءَ ہما نعمتانی کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیت، ما لا عین رأت، نہ چمیا دیستگاں، ولا اذن سمعت، نہ گوشیا اشکتگاں، ولا خطر علی قلب بشر، نہ کہ یک انسانی ءِ پگر و گمان و حیال توکا چیز اتکگاں۔ اللہ رب العالمین ہنچیں پر نعمتیں بہشتے آئی ءَ داں اور آئی توکا ہنچیں مزن مزنیں مز آئی ءَ داں کہ آئی وہم و گمان ءَ ہم اتک نہ کناں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا رمضان ءَ، رمضان ءِ فرض ءِ روچگانی دارگ ءِ توفیق ءَ بداں اور ایدگہ نوافلیں روچگانی ہم مارا توفیق بداں۔ و ایدگہ تمام ہر مسلمانے کہ کوتاہی کن، اللہ رب العالمین آئی ءَ ہدایت بدنت و روچگ ءِ توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد و آلہ و اصحابہ اجمعین۔